السلام عليكم ولادي تلاميذ السنة الخامسة متوسط. اليوم إن شاء الله بفضل الله تعالى وجوده ومنه وكرمه غادي نسيو أنا وبنتي أنفال نديرو مراجعة تاني للسيزيام سانكيام. بسم الله الرحمن الرحيم. نبدأ. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. نبدأ نقرأ لو تكست تاعنا النص. Nous sommes les élèves de 5e année primaire. نحن تلاميذ السنة الخامسة ابتدائي. Aujourd'hui, اليوم, notre maîtresse a invité Monsieur Luqman, le pompier, à notre classe pour nous expliquer les gestes de sécurité à suivre en cas d'un tremblement de terre. قال لك الأستاذة تاعنا المعلمة تاعنا راهي استدعت مسيو لقمان السيد لقمان الإطفائي رجل الإطفاء للكلاسة تاعنا باش يشرح لنا قواعد السلامة اللي نديروها اللي نتبعوها في الترومبلمون دو تير، يعني في الزلازل. عافانا وعافاكم الله. لي زيليف هيا قريتي أنفال. Les élèves. Monsieur, c'est quoi un tremblement de terre? قالت لها هادو لي زيليف قالوا لها أستاذ شو الترومبلمون دو تير يعني الزلزلة. هيا هو اش قال لهم لقمان لو بومبيي. Le tremblement de terre passe quand la terre tremble. قال لهم الزلزلة تصرى كي تترعد الأرض. Les murs de la maison bougent. الجدران تبوجي. Et les vitres des fenêtres se brisent. والزجاج تاع النافذات يتكسر. C'est une catastrophe naturelle. هي كارثة طبيعية. أي les élèves نتيا. Les élèves. Mais que devons-nous faire pour se protéger? شي لقنا نديرو باش نحمو رواحنا. لقمان لو بومبيي قال il faut apprendre les gestes de sécurité. إلا قتدو قواعد السلامة. شو ولا قواعد السلامة؟ il faut s'éloigner des fenêtres. إلا تبعدي على النافذات. se cacher sous une table. غادي تهودي تحت الطابلة تتخباي. et appeler rapidement les pompiers. وتعيطي مسرعة تعيطي بالخوف للإطفائيين pour sauver les victimes باش يصوفيو كي يقولوا صوفيو الضحايا باش يساعدوا الضحايا. أيا لي زيليف انتيا. Les élèves. Merci monsieur pour ces informations. Merci monsieur pour ces informations. وشكرا أستاذ سيدي على هذه المعلومات. بون ولادي خواتاتي هذا لو سوجي تاعنا أنا compréhension de l'écrit. Recopiez la bonne réponse. أيا أنفال. Le texte parle d'un animal ولا du tremblement de terre ولا une visite. Du tremblement de terre. هنايا نديرو تروكوبيتي في الورقة تاعك. اوكي. Ce texte parle. أنا corrige ce qui est faux. هنا ما قالوكش ديري فغي او فو، قال كوريجي يعني راهم خاطئين وانتيا غادي تكوريجيهم. corrige صحي ce qui est faux dans chaque phrase. هيا la maîtresse a invité un soldat. est-ce que الأستاذة تاعك انفيتات عيطت استدعات soldat يعني السولدا هو الجندي. شنو نقولوا هنايا؟ نقولوا la maîtresse a invité دقي هنايا حوس a invité monsieur le pompier. c'est tout. هذا a invité monsieur Luqman le pompier. bon نقولوا la maîtresse a invité. نجمو ما نقولوش كاع مسيو لقمان لو بومبيي برك لو pompier. صحيح. قال لك انا مسيو لقمان parle des gestes d'hygiène. اسكو راه يهضر على قواعد النظافه. دي جيست ديجين تحوسي على دي جيست هنايا في النص. حوسي على دي جيست. دي جيست هادي Des gestes du sécurité. شنو نقولوا؟ مسيو لقمان بارل. هادي تكتبيها كاع. بون انا ما غاديش نكتبها. بارل هادي تكتبيها كاع هنايا. بارل
ها تكتبي مسيو لقمان بارل Du sécurité. اش نقولوا دي جيست Du فوالا هي هذه مكتوبه sécurité. تكتبيها sécurité. Ok. نروحوا دروك هنا relève du texte les gestes de sécurité à suivre en cas d'un tremblement de terre. قلت لك جبدي لي من النص قواعد السلامه اللي نديروهم في لوكا في الحاله تاع الزلازل. روحي هنايا حوسي لي شقال شايله قلنا قواعد السلامه هذا وين كنا درنا عليها خط ها شاولا geste de sécurité, il faut هاي تكتبي كاع هذه il faut s'éloigner des fenêtres, se cacher sous une table et appeler rapidement les pompiers pour sauver les victimes. هذه كاع تكتبيها هذه كاع تكتبيها اوكي هذه كاع تكتبيها انا ما نكتبش باش ما نديش الوقت اوكي. هنا قالوا لك سوني لو كومبليمون دو بوت يعني سي دو بوت سي بي c'est du but. شاولا cessez de but في هذه الفراز تبعيني il faut appeler rapidement les pompiers pour sauver les victimes. Pour تاع sauver. الهدف علاه حنايا بوركوا هنايا باش نعرفوا لو بوت دائما جو بوز لا كيستيون بوركوا دائما نقولوا بوركوا شنقاو pourquoi il faut appeler rapidement les pompiers pourquoi il faut appeler rapidement les pompiers شو تقولي il faut appeler Il faut appeler rapidement de les pompiers pour sauver les victimes. وراه cessez de but Pour شنديروا ونسطروا على واش pour sauver كاع هادي les victimes. شنديروا سي C'est but. بي يعني cessez de but. écrit au futur simple انا دروك ما نعرفش انتي تشرحي لي les pompiers انفال sauve ENT sauve ENT يعني راه هنايا الفيرب تاعنا في البريمي جروب لي فيكتيم شان نرجعوا هذا دائما كي يعطوا لك لو فيتور سامبل سهل لو فيتور سامبل كتبوا الفيرب تاعنا وين نرجعوه في الفيتور. لا على بالي نرجعوه لا لانفينيتي كي نكتبوا سو صافي بال في او ار تبعيني وبعد شنديروا عطيني الكسم باش يكملوا تاع الفيتور عطيني A I A اس ا O N S E Z O N T. او ان تي ماشي او ان تي هنايا لي يعني il avec Avec اس ما تحبوا كي ما تبوجيش باسكو راهي بالسيف شاولا il avec اس شنديروا sauver او سو صافي كي تولي sauveront او ان تي اوكي هنا écrit au pluriel هيا روحي تكتبي لي في البلوريال c'est une catastrophe naturelle الا ما دارولكش هنايا شديري اون شي يولي في البلوريال Une day. دي اون دي هما راهم كاتبين لك دي هيا شنديرو دي دي قولي لي Catastrophe musulmane S. catastrophe شنزيدو لها انفال اس Naturel. S. Naturel. باسكو بلوريال نزيدو لها اس اوكي دروك هنايا Traduction écrite. production écrite قال لك هنا pour préparer la cérémonie شو la cérémonie هي الحفلة de la fin d'année scolaire votre maîtresse t'invite à participer au défilé des métiers أستاذة دارت لكم باش ديروا في تظاهرة تاع المهنة. Pour cela, rédige un texte de 4 phrases pour présenter le métier que tu choisiras quand tu seras grande. قلت لك انت غادي تكتبي لي 4 تاع سطور تاع في باراغراف تكتبي لي شاكي باغي تولي في المستقبل. اوكي شنو نديرو هنايا نديرو لو باراغراف تاعنا بسم الله عطاونا هنايا عطاونا les métiers un pompier un soldat un infirmier un docteur professeur هنايا نو كاميون une caserne bon هنايا اش غادي نكتبو هنايا شي شاكي باغي تولي une pompière Pierre. Pierre
هيا اون بومبيير. pompière. عطيني لون واحد اخر باش نكتبو. نكتبو كون. Quand je serai grand, كون je جو سوري. هنا نوظفو الفيتور، نوظفو الكسم البرونون جو. هنا utilise le pronom personnel je et le futur simple de l'indicatif employer le complément de but pour. complément de but هو pour. هيا غادي نوظفو قاع هادو. quand je serai quand je serai grande باسكو انت هي شيرة grande ما تنسيش ال e. je voudrais être je voudrais être une pompière. être une pompière. Pour sauver les شنديرو pour sauver les victimes. pour هيا هادي استعملنا البيت pour sauver. les victimes. هنايا شوفي pour موراها يجي الفعل هذا ثاني ماشي مصرف. pour sauver les victimes. Je porterai les victimes. je porterai une نديرو نقطة. je porterai porterai. دائما رانا نصرفو وين في الفيوتشر. هو في الفيوتشر. future. porterai شاولا une une combinaison. une combinaison et une casque pour éteindre le feu. une casque pour éteindre le feu. le feu. دي نقطة. نقطة. ومن بعد شنديرو J'aime le métier J'aime. de pompière. le métier Du pompière. le métier كي درنا le métier ديري le métier du pompier. le métier du pompier. Parce qu'il est noble. Parce qui est noble. هو هنا مليحة شريفة وكاع. noble. عليه هاودا وليداتي خواتاتي السوجي تاعنا وهاودا راهيبان هاودا الباراغراف تاعنا. نتمنى كو استفدتوا معايا وهذا السوجي ان شاء الله في المراجعة تاعكم وربي يحفظكم ان شاء الله وربي ينجحنا وينجحكم ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.